پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔ رحمان رحیم، ما مرچی ایں پریس کانفرنس ءَ موجود شمئے صحافیانی انتہائی شکر گزار اوں کہ مئے گزارش ءِ سرا شما ات موجود بوتے۔ مرچی ایں پریس کانفرنس غیر سیاسی پریس کانفرنس ہے، بلے بنیادی طور ءَ انسانیت اور انسانی خدمت ءِ واسطہ ما مرچی ایں پریس کانفرنس ءَ ہمے وجہ کنگ ءَ بحیثیت یک سیاسی ورکرے گوں ما سابق ڈسٹرکٹ چیئرمین کیچ موجود ہیں، باقی مئے چیزے سیاسی سنگت موجود ہیں اور ایشی تہا اسپیشلی ما وتی پارٹی ءِ نیمگا، وتی درائیں سنگتانی نیمگا، بلکہ مکران ءِ عوام ءِ نیمگا ما مرچی یک حوصلہ افزائی اور اپریشیٹ کنی سنگت فاؤنڈیشن کہ آ جوڑ بوتا، آ ٹوٹلی عمان ریٹائرڈ آرمی مینانی سرا مشتمل ہے۔ سنگت فاؤنڈیشن یک انتہائی من سمجھیں کہ اہمیت ءِ حامل اور خاص طور پر مکران ڈویژن ءِ تہا کہ انتہائی یک مشکلیں صورتحال ءِ تہا مئے غریبیں مخلوق مشکلی ءِ شکار ہیں، آئی ءَ را چیزے سہولت درکار نہ آں۔ تو سنگت فاؤنڈیشن ءَ را واجہ چیئرمین شعیب صاحب جو کہ عمان ریٹائرڈ آرمی ءَ چہ ریٹائرڈ بوتا، آئی سربراہی ءَ ہرچی کہ عمان ریٹائرڈ آرمی ءِ مردم آں، آیاں آرا ذمہ داری داتا، آ مرچی آئی ءَ اسٹارٹ زرتا، ما آئی ءَ را اپریشیٹ کنی اور گوں دل ءِ جہلانکی ءَ مبارکباد پیش کنی کہ اے وڑ انسان دوست یک قدمے تو چست کرتا، آ انتہائی یک قدر ءِ نگاہ ءَ گوں چارگ بی۔ ما اے سمجھی کہ مرچی سنگت فاؤنڈیشن ءِ کہ ممبر آں، واجہ حاجی شوکت دشتی، حاجی جہانگیر، حاجی آسمی ابراہیم، عبدالمجید، رشید پیربخش، ملا نثار، حاجی ہاشم، بشیر باہوٹ اور باقی ہرچی کہ ممبر ہستاں، آیانی وتی اے موجود آں۔ تو ما آیانی حوصلہ افزائی ءِ واسطہ ما پریس کانفرنس ءِ تھرو اپیل کنی، ٹوٹل ادے کاروباری، تاجر برادری اور ہما انسان دوست مخلوق ءَ را کہ باید سنگت فاؤنڈیشن ءَ را یک شریں جوانیں تعاونے بکناں، پرچہ کہ سنگت فاؤنڈیشن ءِ مستریں مول و مراد اور مقصد ادے مخلوق ءَ را سروسز دیگ، ہیلتھ، ایجوکیشن اور ایگریکلچر ءِ سرا کار کنگ۔ پرچہ کہ عمان ریٹائرڈ آرمی مین ہرچی کہ ہستاں، آیانا ہم روزگار ءِ ذرائع ہم لوٹیت، بلے سر دست کہ انو سنگت فاؤنڈیشن ءَ شروع کرتا، اسٹارٹ کرتا، آئی انو سے ڈسٹرکٹ ءَ را گوادر، تربت، پنجگور، پورا ڈویژن ءِ تہا ہر ڈسٹرکٹ ءَ را سے سے سیٹ شامیانہ داتا اور دو ایمبولینس تیار ہیں اور باقی آئینی کہ پروگرام ایجوکیشن ءِ سرا، ہیلتھ ءِ سرا، ما اے پریس کانفرنس ءِ توسط ءَ آئینی یقین دہانی کنیں کہ مئے ہر وڑیں تعاون گوں سنگت فاؤنڈیشن ءَ گون بی اور ما ہمے سمجھاں کہ ادا انسانیت ءِ سرا کہ کار بوگا ایں، ادا سیاست اور سیاسی پارٹیانی باید ہمدردی اور مدد و کمک گون بہ بی۔ ما ہمے وجہ ءَ اے پریس کانفرنس ءَ کنگا اوں، قطعی طور ءَ ایشی مقصد اے نہ ایں کہ ما صرف یک پارٹی ءَ چہ شو کنگا اوں۔ اے گپ واضح بہ بی کہ بحیثیت علاقہ ءِ یک نمائندہ ءَ حاجی فدا حسین، من، باقی مئے ہرچی کہ سنگتاں، ہم خیالاں، مئے فکری سنگتاں، باقی سیاسی جماعتاں ما اپیل کناں کہ اے مخلوق ءِ مئیگ ءِ حوصلہ افزائی ءَ بکناں، ایشاناں مدد و تعاون و کمک بکناں۔ تو لہذا ما سمجھیں کہ ایشی کمک، تعاون، مدد قومی یک جذبہ ءِ تحت بیتیں اور آ جذبہ باید مئے تہا پیدا بہ بی۔ پرچہ کہ شما معلوم ہے کہ مئے علاقہ پسماندگی ءِ وجہ ءَ کراچی ءَ ٹوٹل مئے شمئے مریض باں، گن شاٹ کیس باں، ایکسیڈنٹ بنتے ہیں، ٹراما سینٹر نے روڈزانی سرا اور ہما بنیادی سہولتانی کمی ہیں، تو ہما مریض زخمی کم از کم شریں ٹائم یا پہ وہد سر بہ بی اسپتال تک یار شریں جوانیں علاج برسی۔ تو ما اے درگت ءَ وتی پارٹی ءِ نیمگ ءَ، شہ وتی نیمگ ءَ، اے واجہانی موجودگی، آیانی حوصلہ افزائی ءِ خاطر ءَ ما 1 لکھ روپئی ءِ اعلان ءَ کنی سنگت فاؤنڈیشن ءِ واسطہ کہ منی نیمگ ءَ چہ کمک بی، تعاون بی اور منی کوشش بی، ما اے یقین دہانی کنی کہ منی کوشش ایں کہ سنگت فاؤنڈیشن ءَ را کجا نہ کجا کہ منی دست رو، منی وس رو، کجا ذریعہ فنڈنگ بی، آرا ما مالی حوالے ءَ انتہائی حد ءَ تک مدد اور کمک کنی۔ منی خیال ءَ لکھ روپی چوشیں گپے کہ اسے نئے مزنیں، بلے سر دست ہمیشیں کہ اولی سٹارٹ بوتا۔ ما آئینی تعاون کنگا ہوں، بلے منی کہ ہرچی کہ سورس آں، ہرچی تعلقات آں، کجا چی کہ منا تعلقات و واسطہ وابستگی ہستیں، انشاءاللہ من کوشش کنی کہ ٹوٹل مکران ڈویژن بیسا اے فاؤنڈیشن ءَ را ما ہمینکہ فنڈنگ بکناں کہ اے مئے مخلوق، باقی غریبیں مخلوق ءَ را کہ آ لاوارث ہیں، لاچار ہیں، ناوس ہیں، اور ہما غریبی ءَ را کہ گنجائش نہیں، آ ایمبولینس ءَ را فیول مان کن نہ کن، آئی مریض، آئی زخمی تڑپگ آئیں، آرا فوری طور ءَ شریں اسپتال یا شریں جاگہ ءَ سر بکناں۔ ہمے گپا گوں ما شمئے پدا یک رندے منت ءَ گریں، واجہ حاجی شوکت تی، آئی ہمراہانی، سنگتانی کہ آئینی اے جذبے ءَ را ما داد دیں۔ نوں چیزے گپ واجہ فدا حسین دشتی صاحب شمئے دیما جنتے، منت وار شمئے۔ بسم اللہ الرحیم۔ انچو گپ رحمت جان ءَ جتاں، سنگت فاؤنڈیشن کہ ادا یک بلائیں سوشل سیکٹر ءَ و خاص کر ای وہ بلائیں کارے کہ ریٹائرڈ مئے مسقط آرمی ءَ چہ تعلق داریں مردم کہ آنی باز مخلوق ہستیں، آنی پوزیشن بھی باز چیزا پشتا شتگ، آیان بزنس ءَ بھی چے کتا۔ منی ہیالا ای یک شعیب جان ءَ بلائیں کارے کتا و ادے سنگتاں، حاجی شوکت انت، ای سنگتانی نام گرگ بوتا۔ بچہ یک سوشل سیکٹر خاص کر مئے بلوچستان ءَ باز کارے ضرورت ہیں۔ و ایشی ءَ مئے تمام پارٹی، نہ کہ ما خالی نیشنل پارٹی، ما تمام پارٹیاں گوں دستبندی کنیں کہ سنگت فاؤنڈیشن بہ بی و دگہ ٹرسٹاناں یک شریں کمکے دئیگ بہ بی کہ مرچی بلوچستان ءِ معاشی صورتحال انچوشیں کہ مخلوق ءَ علاج معالجہ ءِ واسطہ و خاص کر ادا تو گندئے بیماری آں، چونیں چونیں بیماری اتکگاں، انچیں مخلوقاں سفر کنگ ءِ واسطہ بھی وسائل نیست ہیں۔ و منا یقین ہے انشاءاللہ اے یک ادارہ ایشا بنیاد ایر کتا و خاص کر انی سئے ڈسٹرکٹ ءَ ایشاں اے کار اسٹارٹ کتا و منا یقین ہے انشاءاللہ اے انچو اے سنگت تمام ہستاں انوالو آں، شنتوکا اے جذبہ بھی ہستیں و اے کارا دیما برت کناں۔ و مئے ایز اے سیاسی ورکر مئے یقین دہانی کنائیناں، ما ہرچ وڑا اشاناں کمک کننگو و باقی ادارہ جو ہستاں پاکستان ءِ تہا کہ آیاناں بھی سنگت فاؤنڈیشن ءِ بارے ءَ کہ آ مارا کمک بکناں، ما وتی سنگتاناں مدد بکنیں۔ و انشاءاللہ ایز اے نیشنل پارٹی ما ہرچ وڑیں کمک کے بھی ڈاکٹر صاحب ہیں، پارٹی ہیں، میر صاحب ہیں، تا ما بالکل آیاں کمک کنیں، آیانی ہمراہ ہیں۔ و من وتی طرفا فی الحال 50,000 روپیہ اعلان کناں۔ و انشاءاللہ منا یقین ہے کہ باقی سنگت و احباب ہستاں و مئے ہر جاگہ تعلق استعمال بھی ما ایشاں تعاون کنیں۔ و ایشانی فی الحال ایمبولینس چے کتگاں و اے بلائیں گپے و آ ایجوکیشن سیکٹر بھی آ کار کنگ لوٹاں، ایگریکلچر ہیں جو تی معاشی بدحالی ہیں ادا۔ مرچی کیچ تہا نائے شما ریٹا گندے کہ ادا مخلوق چون تباہ حال ہیں۔ تو مقصد ای کاراں اگاں اے سنگت فاؤنڈیشن دیما ببا منی ہیالاں یک بلائیں کمکے بھی و منا یقین انشاءاللہ اے کاراں اے سوشل سیکٹر ءَ اے کار کناں و ایشاں دیما براں۔ باز مہربانی۔ حاجی صاحب، حاجی شوکت صاحب۔ السلام علیکم۔ من شمئے صحافی برادرانی شکر گزار آں اور انچو کہ سابقہ منسٹر ہیلتھ رحمت صالح و سابقہ چیئرمین حاجی فدا حسین دشتی ءِ، اے دوئینانی من شکر گزار آں کہ آہاں وتی مرچیگیں اے سنگت فاؤنڈیشن ءِ واسطہ یک جارے جت، لکھ روپی رحمت صاحبہ اور 50,000 روپی حاجی فدا حسین ءَ۔ ما آہاں گوں دل ءِ جرانکی ءَ اور شکر گزار ءَ اور من سرپرست اعلیٰ وتی چیئرمین شعیب صاحب ءَ اے پیغام دیں کہ مرچیگیں مئے اے بوتگ انت واجہ رحمت صالح ءَ واجہ ءَ جار جتا و انشاءاللہ مارا امید ایں۔ باقی ما اپیل کناں وتی کیچ ءِ عوام ءِ واسطہ و مکران ءِ عوام ءَ کہ آئی جذبہ ءَ میگا اور اے تعاون ءَ گوں ہرچ وقت ءَ گوں ما ہمراہداری بکاں اور مارا امید ایں کہ انشاءاللہ مئے اے مستقبل ءِ فاؤنڈیشن اور شریں وڑیا گوں رو۔ اور مئے ارادہ ہوں ایک کہ ہستیں انچو کہ مارا داتگا سئے چیز، تعلیم و ایجوکیشن و ایگریکلچر۔ بلے مرچی صوبی گوں چیئرمین صاحب ءَ منی گپ بو، آ گوشی انگا ما ہما اسکولاں کراوٹاں کہ آہانی گونڈوان ءَ بازار ءَ گد و بوٹ و اے چیز نی، اشاں ہم ما کوشش کنیں کہ ہمے ودن ماہی توکا سروے بکنیں کہ ہر کسا اگر ضرورت مندیں گونڈوان ما ہر یک اسکولے ءَ 50 50 یونیفارم دات بکنیں۔ اور من شمئے درستانی آؤکیں سنگتانی اور خاص طور واجہ رحمت و چیئرمین صاحب ءَ من شکر گزاراں کہ آہاں مئے واسطہ بلائیں جارے جت و مارا مدد کو۔ مہربانی شمئے۔ مہربانی۔